ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 4-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەندىشىم. بۈگۈن بىرىنچى بولۇپ شۇنى ئېيتىمەنكى، مېنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىغا كېلىپ، ئامېرىكىدا ياشاپ، يەرلىشىپ، ئامېرىكىدا سىياسىي پائالىيەت داۋاسى ئېلىپ بېرىپ، ئاخىرقى ھېسابتا خۇدا كۆرسەتكەن يول بىلەن مېڭىپ، ئامېرىكا خەلقىنى ھۆرمەت قىلىپ، دەردىمىزنى، ئۆزىمىزنى ئامېرىكا خەلقىگە تاپشۇرۇپ، ياشىغىلى توپتوغرا 30 يىل بولدى، ۋەتەنداش. مەن بۇ 30 يىلنى ئۆزۈم تەبرىكلەيمەن. ئائىلە، بالا-چاقام بىلەن بىللە تەبرىكلەيمەن. بۈگۈن مەن ئامېرىكا سىتىزېن ياكى ئامېرىكىنىڭ گراژدانىمەن. خۇدا خالىسا، ھازىرغىچە ئامېرىكىدا بىرەر خاتالىق ياكى بىرەر سەۋەنلىك سادىر قىلغىنىممۇ يوق. ئاللا ساقلىسۇن ھەرقانداق بەندىسىنى. بىرىنچىسى، بىزنىڭ بۇ يەردە ياشىمىقىمىز، بىرىنچى بولۇپ ئامېرىكا خەلقىنى ھۆرمەت قىلىش، ئامېرىكىنىڭ ھەر نۆۋەتلىك پىرېزىدېنتلار سايلىمىغا قاتنىشىش ياكى بېلەت تاشلاش دېگەندەك ۋە ھۆكۈمەتنىڭ چىقارغان سىياسەت ئەمر پەرمانلىرىنى ھىمايە قىلىش، قوللاش، ئامېرىكا خەلقىدىن ئۆگىنىدىغان مەدەنىيەت ۋە ياكى سىياسىي مەدەنىيەت ۋە ياكى سىياسىي كۈرەشنىڭ يوللىرىنى، مەسىلەن، ئامېرىكا خەلقىنىڭ بېسىپ ئۆتكەن تارىخىدىن ۋە ياكى ھازىرقى ئەمەلىيىتىدىن مۇشۇ يوللارنى ئۆگىنىپ، مۇشۇنداق ياشاپ كەلگىنىمگە 30 يىل بولدى، ۋەتەندىشىم. توپتوغرا 30 يىل. 1996-يىل 4-ئاينىڭ 24-كۈنى كەلگەن ئىدىم. ئامېرىكىغا چۈشكەن ئىدىم. دېترويت ئارقىلىق ۋاشىنگتونغا كېلىپ، ۋاشىنگتوندا يەرلەشكەن ئىدىم، ۋەتەندىشىم. توپتوغرا 30 يىل بولدى. سىلەر بىلەن بىللە ياشاپ كەلدۇق، ھەم شۇنداق ئېيتقاندا، سىلەر بىلەن بىللە ياشاپ كەلدۇق، ۋەتەندىشىم. شۇڭا ئۆزۈم تەبرىكلەيمەن ھەم ئامېرىكا خەلقىنى تەبرىكلەيمەن. ئامېرىكا خەلقىنىڭ بىزدەك مەزلۇم مىللەتلەرگە، ئۇيغۇردەك مىللەتكە، بولۇپمۇ دۇنيادا سېلىشتۇرغاندا ئۇيغۇردەك مەھكۇم ۋە مەزلۇم مىللەتلەرنىڭ بېشىنى سىيلاپ، سىياسىي پاناھلىق بېرىپ، ئاخىرى كەسكىن سىياسەتلەر دەۋرىدىمۇ، مەسىلەن، يېقىندىن بېرى ئامېرىكا، ئامېرىكىلىقنىڭ ئامېرىكىسى دەيدىغان ئەل ئىچىدىكى ئوتتۇرىغا كۆتۈرۈلگەن پىكىرلەر ۋە سىياسەتلەر دەۋرىدىمۇ، ئامېرىكا خەلقى، بولۇپمۇ پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ تىبەتلەرنى خىتايدىن ئايرىپ كۆرۈپ، ئايرىم كۆرۈپ، باشقا مىللەت قاتارىدا كۆرۈپ، ئۇيغۇرلارنى خىتايدىن ئايرىپ كۆرۈپ، باشقا مىللەتلەر قاتارىدا، بەلكى خىتاينىڭ زۇلۇم سىتەملىرىگە ۋە مۇستەملىكە ھۆكۈمرانلىقىغا ئۇچراۋاتقانلىقىنى ئېنىق بىلىپ ۋە تونۇپ يېتىپ، ئاخىرى خىتايدىن باشقىچە تىبەت ۋە ئۇيغۇرلارغا مۇئامىلە قىلغانلىقى ئۈچۈن ئامېرىكا خەلقىگە، نۆۋەتتىكى پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىگە مىڭ رەھمەت، ۋەتەندىشىم. مىڭ رەھمەت. بۈگۈن 4-كۈن، مەسىلەن، ۋاي، 24-كۈنى، 4-ئاينىڭ 24-كۈنى، 96-يىلى، 1900. بۈگۈن توپتوغرا 30 يىل بولدى، ۋەتەنداشلار. ئەمدى بۇ يولدا تەپسىلىي سۆزلەشكە، يەنە خۇدا ۋاقىت بېرەر. ئاللا ئۆمرىمىزنى بېرەر، تەپسىلىي توختىلىپ، تەپسىلىي سۆزلەشكە. بۈگۈن شۇنچىلىك سۆزلەپ، شۇنچىلىك بىر ئۆزۈم تەبرىكلەپ قويغۇم كەلدى، ۋەتەندىشىم. ئەمدى بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتقاندا نېمە دېسىڭىز، ھازىر پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بۈگۈن يەنە سۆزلىگەن سۆزى بار، ياكى سىياسەت خاراكتېرلىك بىر سۆز، ئۇ بولسىمۇ نېمە دېسىڭىز، بىز ئىرانغا ھەرگىز ئاتوم قورالى ياكى يادرو قوراللىرى ئىشلەتمەيمىز دېگەن ماۋزۇ ئاستىدا، بىزنىڭ ئىرانغا ئاتوم قوراللىرى ۋە يادرو قوراللىرى ئىشلىتىش نىيىتىمىز يوق، ھەم ئۇنداقمۇ قىلىمىز دېگىنىمىز يوق. شۇ توغرىدا سۆزلىگەن سۆز ئىكەن. ئەۋۋەل شۇنى بىر ئاڭلاڭلار، ۋەتەنداشلار، ئانىڭدىن كېيىن ئاندىن باشقىنى سىلەر بىلەن تەپسىلىي سۆزلىشىمىز بۇلار. پىرېزىدېنت دونالد ترامپ، مەسىلەن، ئامېرىكا ئىرانغا يادرو قوراللىرى ئىشلەتمەيدۇ دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 4-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 4-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا ئىران توقۇنۇشىدا ئامېرىكىنىڭ يادرو قورال ئىشلىتىش مۇمكىنلىكىنى چەتكە قاقتى. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئىران بىلەن ئالدىراپ قوپال بىر كېلىشىم ئىمزالاشقا، ئىران بىلەن ئالدىراپ قوپال بىر كېلىشىم ئىمزالاشقا ئالدىراپ كەتمەيمىز. ماڭا بۇنداق بېسىم يوق. پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن دورا-دەرمەكلەرگە باھا بېكىتىش پائالىيىتىدە مۇخبىرنىڭ سورىغان سوئاللىرىغا جاۋاب بەرگەندە يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. مەن نېمىشقا يادرو قورالى ئىشلەتكۈدەكمەن؟ بىز مۇنتىزىم قوراللارنى ئىشلەتمەي تۇرۇپمۇ ئۇلارنى تارىمار قىلدۇق. يەنى ئىراننى تارىمار قىلدۇق. ياق، مەن يادرو قوراللىرى ئىشلەتمەيمەن. ھەر قانداق كىشىنىڭ ھەم يادرو قورال ئىشلىتىشىگە يول قويۇلماسلىقى كېرەك. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ۋە دۇنيا ئۈچۈن ئىران بىلەن ئەبەدىيلىك كېلىشىم ئىمزالاشنى ئۈمىد قىلىمىز. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ بوسفور بوغۇزىنى پۈتۈنلەي كونترول قىلىش ھوقۇقى بار. قامال قىلىش ھالىتىنى ساقلاپ تۇرىمىز. ئىراننىڭ ھەر كۈنى 500 مىليون دوللار كىرىم قىلىشىنى چەكلەيمىز. كىمنىڭ ۋاقىتنىڭ چەكلىمىسىگە ئۇچرىغانلىقىدىن خەۋىرىڭ بارمۇ؟ مۇخبىرغا سوئال قويۇۋاتىدۇ، رىتورىك سوراق. ئەشۇلار، يەنى ئىران، ئەگەر ئۇلارنىڭ نېفىتنى ئېكسپورت قىلىشى راۋان بولمىسا، ئۇلارنىڭ پۈتكۈل نېفىت سىستېمىسى ئاساسى گۇمران بولىدۇ. ئۇلارنىڭ خام نېفىت ساقلايدىغان ئورنى يوق، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ. ئەگەر ئىران كېلىشىم ئىمزالاشقا يېقىن كەلمەيدىكەن، بۇ مەسىلىنى قورال كۈچى بىلەن ھەل قىلىمىز، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننى 20 دۆلەت باشلىقلىرى يىغىنىغا تەكلىپ قىلدى. چاقىرغانلىقىنى رۇسىيە دەلىللىدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 23-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ئەمەلدارلىرى 23-كۈنى مۇنداق ئاشكارىلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن يىل ئاخىرى ئامېرىكىدا ھاۋايدا ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت گۇرۇھى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىشقا تەكلىپ قىلدى. ئارقىدىنلا پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: ھەر قايسى تەرەپلەرنىڭ سۆھبىتى مۇھىم. بۇ توغرىدا رۇسىيە ئەمەلدارلىرى تەكلىپ قىلىنغانلىقىنى دەلىللىدى، لېكىن يۇقىرى قاتلام تېخى قارار قىلمىدى. يىغىن ئېچىلىشقا يېقىن بىر نېمە دېيىشىمىز مۇمكىن، دېيىشتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 20 دۆلەت يىغىنىغا قاتنىشىدىغان بولسا، بۇنىڭ ياردىمى بولىدۇ. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 23-كۈنى بايانات ئېلان قىلىپ، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ 20 دۆلەت يىغىنىغا قاتنىشىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى كۆرسەتتى. مۇۋەپپەقىيەتلىك ئېچىلغان يىغىن دەپ ئېلان قىلىشقا بولىدىغان بىر يىغىننىڭ ئېچىلىشىغا كۈچ چىقىرىدىغانلىقىنى كۆرسەتتى. بىر نەپەر ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارىنىڭ بىلدۈرۈشىچە، تېخى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا رەسمىي تەكلىپ ئەۋەتىلمىدى. بىراق رۇسىيە 20 دۆلەت يىغىنىنىڭ ئەزاسى ئىدى. بەلكى مىنىستىر دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىشقا ھەم چاقىرىلىدۇ ياكى تەكلىپ قىلىنىدۇ. ئەمدى بۇ يەردىكى بىر خەۋەر، بۇنىڭغا دىققەت قىلىسىز، ۋەتەنداش. نېمە دېسىڭىز، بۇ خەۋەر ماۋزۇسى مۇنداق، ۋەتەندىشىم. سىرلىق مېھمان بېيجىڭنى تۇيۇقسىز زىيارەت قىلىدۇ. تىنچلىق ئەلچىسى ياكى ئۇرۇشقا ھەيدەكچىلىك قىلمىشىمۇ؟ سىرلىق بىر مېھمان بېيجىڭنى تۇيۇقسىز زىيارەت قىلىدۇ. بۇ مېھمان تىنچلىق ئەلچىسىمۇ ياكى ئۇرۇشقا ھەيدەكچىلىك قىلغۇچىمۇ؟ ماۋزۇغا دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 24-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 5-ئايدا جۇڭگونى زىيارەت قىلىش مۇقىملاشقان ۋە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشتىن بۇرۇن، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ مۇھىم سەپدىشى دەپ قارالغان بىر نەپەر نوپۇزلۇق ئەرباب بېيجىڭنى ئاۋۋال زىيارەت قىلىدىغان بولدى. ئامېرىكا كېڭەش پالاتاسى سېناتور ستىۋ داينېس كېلەر ھەپتە جۇڭگوغا بارىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ جۇڭگونى رەسمىي زىيارەت قىلىشى ئۈچۈن يول ئاچىدۇ. سېناتور ستىۋ دەينىسنىڭ پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن مۇناسىۋىتىنىڭ يېقىنلىقى، سودا، ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى مۇھىتىگە مۇئەييەن تەسىر كۆرسىتىدىغانلىقى تۈپەيلى، بۇ قېتىمقى سەپەرنى تاشقىرى دۇنيا جۇڭگو ئامېرىكا يۇقىرى قاتلام ئالاقە مۇناسىۋىتىنىڭ ئالدىنقى قارىۋۇلى دېيىشتى. بۇ زىيارەتنىڭ مەنىسى ناھايىتى ئېنىقكى، تەكەللۇپ خاراكتېرلىك ئورۇنلاشتۇرۇش ئەمەس، بەلكى تاموژنا بېجى، پەن-تېخنىكا، بىخەتەرلىك ۋە گېئوپولىتىكىلىق سىياسەت بويىچە ئاۋۋال ئېلىشىشتۇر. ستىۋ دەينىسنىڭ، سېناتور ستىۋ دەينىسنىڭ بۇ قېتىم جۇڭگونى زىيارەت قىلىشى، مەسىلەن، بۇ زىيارەتنىڭ مەنىسى ئېنىقكى، تەكەللۇپ خاراكتېرلىك ئورۇنلاشتۇرۇش ئەمەس، بەلكى تاموژنا بېجى، پەن-تېخنىكا، بىخەتەرلىك ۋە گېئوپولىتىكىلىق سىياسەت بويىچە ئاۋۋال ئېلىشىشتۇر. ئاقساراي ئۈچۈن ئېيتقاندا، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بۇ قېتىمقى جۇڭگو زىيارىتى ئىككى تەرەپنىڭ دىپلوماتىك پائالىيىتى بولۇپلا قالماستىن، تېخىمۇ ئىلگىرىلەپ پىكىر قىلغاندا، پىرېزىدېنت دونالد ترامپ قايتا ئاقسارايغا كىرگەندىن كېيىنكى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋەتلىرى رامكىسىنى قايتىدىن تەكشۈرۈپ چىقىش بولۇپ ھېسابلىنىدۇ. بېيجىڭ بۇ قېتىمقى زىيارەتنى ھەم ئۈمىد قىلىش مۇمكىن، ھەم يۇقىرى دەرىجىدە ھوشيار تۇرۇشى مۇمكىن. كۆردىڭىزمۇ؟ قېتىمقى زىيارەت جىددىي زىيارەت دېگەن گېپى. باشتا نېمە دېدۇق؟ گېئوپولىتىكا. رايون خاراكتېرلىك سىياسەت. رايون خاراكتېرلىك سىياسەت، گېئوپولىتىكا نېمە ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا؟ سىزگە ئايان، بىزگە ئايان. ئۇيغۇرىستان، تىبەت، خوڭكوڭ، تەيۋەن. مۇشۇ سىياسەتلەرنىڭ ھەممىسى گېئوپولىتىكىلىق سىياسەت. بۇ قېتىمقى سۆھبەت، بېيجىڭ سۆھبىتى ئاددىي سۆھبەت ئەمەس، ۋەتەنداش. جۇڭگو زىيارىتى تەكشۈرۈپ، بۇ قېتىم زىيارەت ھەم ئۈمىد قىلىش مۇمكىن. جۇڭگو كومپارتىيەسى ھەم يۇقىرى دەرىجىدە ھوشيار تۇرۇشى مۇمكىن دەيدۇ. ئاندىن كىچىككىنە بىر قىسقا خەۋەر، مەيدە ئاڭلاۋېتىسىز، تۆۋەندە ئاڭلايسىز، مەن ئاڭلاۋېتىڭ. يېڭى پارتىيە مەركىزىي كومىتېت ئاللىقاچان شەكىللەندى بېيجىڭدە. تىنچ يولى بىلەن ئۆتكۈنچى دەۋرگە كىرىش ۋە مۇقىملىق ئىچىدە ئۆتكۈنچى دەۋردىن ئۆتۈش ئۈچۈن سەيچى، سېكرېتارىياتنىڭ سېكرېتارى سەيچى ۋە بىز سىلەرگە تەكرارلاپ كېلىۋاتقان خۇ چۈنخۇا ھازىر جۇڭگو كومپارتىيەسى پارتىيە سېكرېتارلىقىغا نامزات قىلىپ بەلگىلەندى. نامزات، سايلام نامزات قىلىپ بەلگىلەندى. تىك تاك، 4-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇپ ۋەتەنداش. ئەمدى قىسقا خەۋەردە، ۋەتەندىشىم. قىسقا خەۋەردە قوراللىق ساقچى قىسىملار ۋۇتەيشەننى، فۇتۇشەننى، شاۋلىنسىنى، شاۋلىنسىنى بۇتخانا قوراللىق مۇھاپىزەت قىلىشقا باشلىدى. جۇڭنەنخەي چوڭ ھەرىكەتتە. بۇددا دىنىي مۇرىتلىرى ۋە پېشقەدەم كادىرلارنى قامال قىلامدۇ؟ سوئال بەلگىسى. شى جىنپىڭ قېرىغان، پېنسىيەگە چىققان كادىرلارنى نېمىشقا قاتارغا تىزىۋالىدۇ؟ جىڭيۈەن دۇنياغا نەزەر تور بېتى، 4-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. بۈگۈن مەن سىلەرگە مۇشۇ توغرىدا لېكسىيە سۆزلەيمەن، ئاساسلىقى، ۋەتەندىشىم، مۇشۇ توغرىدا. ھازىر سۆزلەيمۇ ياكى ئاخىرىدا ئاڭلىۋېتىڭ، ئېنىڭدىن كېيىن سۆزلەيمۇ؟ ئارمىيە تەرەپ كىشىنى، يا كەچۈرۈڭ، ئارمىيە تەرەپ شى جىنپىڭ ئائىلىسىنى كونترول قىلدى. جەنۇبىي تەرەپ ھەربىي رايوننى كېچىلەپ، جاڭ يۈشانى قۇتۇلدۇرۇپ چىقىپ كەتتى. جاڭ يۈشا، ليۇ جىنلىۋە ۋەقەسى بېيجىڭدا داۋالغۇش پەيدا قىلدى. شى جىنپىڭ، جاڭ يۈشا، ليۇ جىنلى، سەي چى، لى چاڭ ۋەزىر، خۇ جىنتاۋ، ۋېن جياباۋ، شى مىڭزى. مۇشۇلار بىر گۇرۇپپا كىشىلەر ئوخشايدۇ. بۇ ۋېنشىڭ مۇنداق دەيدۇ تور بېتى، 4-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ، ئالانىڭ ئىسمىنى قويۇپتۇ ياكى مۇنداق قىلدى، ئۇنداق قىلدى دېگەن گەپنى دېمەپتۇ. يەنە بىر خەۋەر، ئومۇمىي يىغىن راستتىنلا مۇددەتتىن بۇرۇن چاقىرىلامدۇ؟ بەشىنچى ئومۇمىي يىغىن. جاڭ يۈشا، ليۇ جىنلى تېخىچە ئەمەلدىن ئېلىپ تاشلانمىدى. خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ئەزاسى ئۇ بۇ دېگەن ئەمەللەردىن بۇ كىشىلەر تېخىچە ئېلىپ تاشلانمىدى. خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ئاخباراتى ئاشكارىلىنىپ قالدى. ئالتە ئۆلچەملىك ماكان تور بېتى، 4-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. 73-گۇرۇپپىۋوي ئارمىيە شىمالغا يۆتكەلدى. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ ئىنتايىن قىيىن ئەھۋالدا قالدى. لاۋدىڭ تور بېتى، 4-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. جۇڭنەنخەي سىياسىي بەلگىلەش مەركىزىدە ئوت ئۆچۈپ قالدى. ياكى موتور ئۆچۈپ قالدى. جۇڭگونى كىم ئۆتكۈزۈپ ئالىدۇ؟ ماقالە سوئال كېلى، ۋەتەنداش. جۇڭنەنخەينىڭ مەركىزىدە، سىياسەت بەلگىلەش مەركىزىدە ئوت ئۆچۈپ قالدى، ھەرىكەتتىن توختاپ قالدى. جۇڭگونى كىم ئۆتكۈزۈپ ئالىدۇ؟ بۇ قېتىمقى سۆھبەتتە جۇڭگو كومپارتىيەسى ئۆز ئالدىغا كۆپچىكەت، كۆپچىكەت. جاڭفېڭ تور بېتى، 4-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. تۈزۈم ئىچىدىكىلەرنىڭ ئاشكارىلىشىچە، بەشىنچى ئومۇمىي يىغىن 7-ئايدا چاقىرىلىدۇ. شى جىنپىڭ ئورۇن بوشىتىشقا مەجبۇر بولىدۇ. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ ئۇزۇن-كېسىل تۈگەشتى. رۇڭ يەننىڭ نەزەرى، 4-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭنىڭ ئۆزىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە پىرېزىدېنت لەي چىڭدې ئافرىقا زىيارىتىنى ئەمەلدىن قالدۇرۇشقا مەجبۇر بولدى. بۇ ئۈچ دۆلەت نېمىشقا تىز پۈكتى؟ جاڭفېڭ نەزەر، 4-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. مەسىلەن، ماداغاسقار، ئافرىكادىمۇ، قايسى دۆلەتتە؟ ماداغاسقار، ئاڭلاشلارغا قارىغاندا، بۇ تەيۋەننى ئېتىراپ قىلغان دۆلەت ئىكەن بۇ. دىپلوماتىك مۇناسىۋىتى باركەن. ھازىر لەي چىڭدې ئۇچۇپ بۇ تەرەپكە كېلىدىغان بولسا، ھاۋا تەۋەلىكىنى بەرمەيمىز دېگەندەك گەپنى قىلدى، ۋەتەنداش. تامامى ئۈچ دۆلەت. بۇ ماۋزۇغا دىققەت قىلىڭ، ھازىر ئېغىزغا ئالىمىز بىز. شى جىنپىڭنىڭ ئۆزىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې ئافرىكا زىيارىتىنى ئەمەلدىن قالدۇرۇشقا مەجبۇر بولدى. 4-ئاينىڭ 23-كۈنى. جاڭفېڭ. جاڭفېڭ شىكا. يەنە بىر خەۋەر، بېيجىڭدا تارقىلىپ يۈرگەن سۆزلەر. شى جىنپىڭ ۋاڭ چىشەن تەگلىكنى ئاشكارىلايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 23-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بېيجىڭدا تارقالغان يېڭى خەۋەرگە ئاساسلانغاندا، ۋاڭ چىشەن جاڭ يۈشيا دېلوسىغا چېتىلىپ قالدى. شى جىنپىڭ ۋاڭ چىشەننىڭ پارتىيە ئىچىدىكى، ئارمىيە ئىچىدىكى تەسىرىدىن ئەيمىنىشكە باشلىدى. ۋاڭ چىشەننى ئۇزۇل-كېسىل بىر تەرەپ قىلىشنى ئويلاشتى. كېلەر يىلى ئېچىلىدىغان 21-قۇرۇلتايغا يول تۈزلىمەكچى بولدى. قارىغاندا، ۋاڭ چىشەنگە ئاپەت يېتىپ كېلىدۇ. ئوخشاشلا بىر ۋاقىتتا ما شىڭرۇي شىنجاڭدا مۇستەملىكە ئۇيغۇرىستاندا گۇبېرناتور بولۇپ ئىشلىگەن ما شىڭرۇي بېسىم ئاستىدا روھى پارچىلىنىشقا باشلىدى. جىددىي بىر ھالەتكە كىرىپ، ئۆزىنى تۇتالمايدىغان بولۇپ قالدى. چىشلەپ تارتىش زۆرۈرىيىتى يوق كىشىلەرنىمۇ چىشلەپ تارتىشقا باشلىدى. بۇنىڭ ئىچىدە ۋەزىپىدىن ئايرىلغان، ھەتتا ھازىر ۋەزىپىدىكى دائىمىي ھەيئەتلەرمۇ بار. چاڭۋېيمۇ بار بۇنىڭ ئىچىدە. ما شىڭرۇي چىشلەپ تارتىۋاتقان ئادەم. جۇڭنەنخەي داۋالغۇش ئىچىدە بولسىمۇ، ئەمدى پۇت تىرەپ تۇرۇشقا چىدىمايدىغاندەك كۆرۈنەتتى. لېكىن جىملىقنىڭ كەينىدە يوشۇرۇن ۋەھىمە ۋە ئېقىم كەيپىياتى ئىنتايىن جىددىيلىشىپ كەتتى بېيجىڭدا. مۇشۇ خەۋەرلەردىن ھازىر بېيجىڭنىڭ ۋەزىيىتىنى كۆرۈۋېلىڭ، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ گوركاۋى بىلەن قوشۇلۇپ ھالاك بولىدۇ. شىمالىي تەرەپتە ۋلادىمىر پۇتىن، جەنۇب تەرەپتە ھىندىستان، شەرق تەرەپتە ئامېرىكا ۋە ياپونىيە. كۆپچىكەت. جاڭفېڭ تەرەپ-تەرەپتە قورشاۋدا قالدى. جۇڭگو كومپارتىيەسى پۇت تىرەپ تۇرالمىدى. جاڭفېڭ شىكا. ئەمدى يەنە بىر خەۋەر. ئايروپىلان ئۇچۇپ يېرىم يولغا كەلگەندە، بۇ يەنە چاتاق جۇمۇ، چېگرادىن ئۆتەلمىدى. پىرېزىدېنت لەي چىڭدېنىڭ چەت ئەلگە چىقىش يولى ئېتىپ تاشلاندى. باشتا نېمە دېدۇق؟ پىرېزىدېنت لەي چىڭدې ئافرىكا زىيارىتىنى ئەمەلدىن قالدۇرۇشقا مەجبۇر بولدى دېدۇق. ئايروپىلان ئۇچۇپ، چېگراغا يېتىپ كەلگەندە، كەينىگە قايتۇرۇلدى. ھاۋا بوشلۇقى بېرىلمىدى، قايسى دۆلەت كىرىشكە مۇمكىن بولمىدى، دېدى. پىرېزىدېنت لەي چىڭدېنىڭ چەت ئەلگە چىقىش يولى ئېتىپ تاشلاندى. بېيجىڭ نېمە سۇيىقەست ئىشلەتتى؟ شىمالىي ئامېرىكا ۋاڭلى، 4-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ھەربىي تەرەپتە رېنمىنرىباۋ، شىنخۇاشې قاتارلىق ئاخبارات ئورگانلىرىنى ئۆتكۈزۈپ ئالدى. خىتاي تىلىدا جيېگۋەن دەيدۇ ۋەتەندە. ھازىر بۇ يەر دەرىجىگە يەتكەنلا بولسا، شىنخۇاشېنى، رېنمىنرىباۋنى، تەھرىرلىكىنى ۋە شۇنداقلا تەھرىرلەرنى ھەربىي تەرەپ ئۆتكۈزۈپ ئالدى دېگەن گەپ، جۇڭگودا قالتىس ئۆزگىرىش باشلاندى دېگەن گەپ، ۋەتەنداش. سابىق، ياكى ھازىر، سابىق ئەمەس، ساقچى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ شياۋخۇڭ ھەربىي تەرەپ بىلەن قارشىلاشتى، لېكىن كۈچى يەتمىدى. ھازىر نۆۋەتتە يەرلىك ھاكىمىيەتلەر، ئۆلكە دەرىجىلىك ھاكىمىيەتلەر، بىز شى جىنپىڭغا سادىق بولالمايمىز، دېدى، ئىپادە بىلدۈردى. جاڭ پېڭ، 4-ئاينىڭ 24-كۈنى. بۈگۈن تور بېتىنىڭ پۈتۈن جەريانى بېيجىڭ ھەققىدە. بولۇپمۇ مۇشۇ جاڭ فېڭ دېگەن كىشىنىڭ بەش-ئالتە ۋىدېئو فىلىمى بار، ۋەتەندىشىم. شۇلاردىن بىر قىسمىنى ھازىر سىلەرگە ئېلىپ كەلدۇق، دىققەت قىلىڭ دېدىم. بىرىنچىسى، تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدېنىڭ ئايروپىلانى ئۇچۇپ قايسى بىر دۆلەتكە يېتىپ كەلگەندە ھاۋا تەۋەلىكىنى بەرمىدى ياكى ئېچىپ بەرمىدى. ئايروپىلان كەينىگە قايتتى مۇشۇ دەرىجىدە. بېشىدا ھازىر لەي چىڭدې پىرېزىدېنتنىڭ ئافرىقا ۋە باشقا دۆلەتلەرگە زىيارىتىنى پىرېزىدېنت لەي چىڭدې ئۆزى ئەمەس، بەلكى شى جىنپىڭ بىر قوللۇق ئورۇنلاشتۇردى. زىيارەتكە چىقمايسەن، ھاۋا تەۋەلىكىنى بەرمەيسەن، بۇ بەك ئېغىر گەپ، ۋەتەنداش. بۇنىڭدىن بۇرۇن بۇ دەرىجىدە بولغان ئەمەس. مەيلى قايسى پىرېزىدېنت، مەيلى چېن شۈيبيەن، مەيلى سەي يىڭۋېن خانىم، مەيلى ما يىڭجۇ، كا يىڭجۇ دېگەنلەر دەۋرىدە بۇنداق ئىش ھەرگىز يۈز بەرمىگەن، ۋەتەنداش. بۇ قېتىم بۇ تۇيۇقسىز يۈز بەردى بۇ. شى جىنپىڭ شۇ دەرىجىدە تەيۋەنگە تەسىر كۆرسىتەلەيدىغان، تەيۋەن پىرېزىدېنتى ۋە تەيۋەن ھۆكۈمەت ئادەملىرىنىڭ نەگە بېرىش، بارماسلىقىنى بەلگىلەيدىغان، شۇنداق ئورۇنلاشتۇرالايدىغان دەرىجىدىما؟ بۇنى قويۇپ تۇرايلى. ئەمدى مەن باشتا سىزگە ئېيتتىم، قوراللىق ساقچى قىسىملار ۋۇتەيشەن تېغىنى، پۇتۇشەن تېغىنى، شاۋلىن بۇتخانىسىنى قوراللىق مۇھاپىزەت قىلىشقا باشلىدى. جۇڭنەنخەي چوڭ ھەرىكەتتە. بۇددا دىنى مۇرىتلىرى ۋە پېشقەدەم كادىرلارنى قامال قىلامدۇ؟ جېڭ يۈەن، دۇنياغا نەزەر. مەن ئۆتكەندە مۇشۇ توغرىدا ھازىر تاغ-تۇرادا، بۇتخانىلاردا جۇڭگونىڭ ئارمىيەسى ۋە قوراللىق ساقچى قىسىملىرى پەيدا بولدى. ھازىر قوراللىق كىشىلەر بۇ يەرنى ھەربىي رايونغا ئايلاندۇردى دېگەن ئىدىم مەن سىزگە. بۈگۈن تولۇق كەپتۇ. بۇنىڭ ئىچىدە باشقىنى قويۇپ تۇرايلى. ۋۇتەيشەن. ۋۇتەيشەن خىتاينىڭ رىۋايەتلىرىدە تولا سۆزلىنىدىغان ۋۇتەيشەن. بولۇپمۇ جۇڭگونىڭ رىۋايىتىدىكى سۇن ۋۇكۇڭ دېگەن قەھرىمانى 72 مىللاق ئاتسىمۇ، رۇلەيفۇنىڭ، سەكيامۇنىڭ ئالىقىنىدىن چىقىپ كېتەلمەيدىغان سۇن ۋۇكۇڭ ۋۇتەيشەن تېغىنىڭ ئاستىغا 500 يىل باستۇرۇپ قويۇلغاندا، ئاخماق تاڭسىڭ دېگەن كىشى كېلىپ، بۇنى ۋۇتەيشەن تېغىنىڭ ئاستىدىن ئازاد قىلىپ، غەربكە ساياھەت دېگەن رىۋايەت مۇشۇنداق ئوتتۇرىغا چىقىدۇ، ۋەتەنداش. ئېسىڭىزدە بار. سىز شۇنى بىلىپ قېلىڭ. مەن سىزگە بىر قىسقىچە ھېكايە سۆزلەپ بېرەي. 1998-يىلى 11-ئايدا شۇ ۋاقىتتىكى جۇڭگونىڭ رەئىسى جاڭ زېمىن موسكۋانى زىيارەت قىلدى، ۋەتەنداش. موسكۋانى زىيارەت قىلدى. كەچۈرۈڭ. جاڭ زېمىن شۇ چاغدا 98-يىلى، 1998-يىلى 11-ئايدا موسكۋانى زىيارەت قىلدى. موسكۋادىن قايتارىدا ياپونىيە توكيوغا چۈشتى، ۋەتەنداش. توكيودىن زىيارەت قىلىپ ئايرىلىپ بېيجىڭغا قايتىدىغان چاغدا، موسكۋادىن كىيىپ كەلگەن كاستيۇمنى توكيودا سېلىۋېتىپ دېگۈدەك. شۇ ھامان جۇڭسەنپۇ، خىتايچە جۇڭسەنپۇ چاپىنىنى، پەشمىتىنى كىيىپ، توكيودا ئايروپىلانغا چىقىپ، بېيجىڭغا قايتتى. بۇنىڭ مەنىسى نېمە؟ ئۇ موسكۋادا دىپلوماتىيەدە غەلىبە قىلدى. بۇنىڭ يەنە بىر مەنىسى نېمە؟ ئۇ ياپونىيەدە دىپلوماتىيەدە مەغلۇپ بولدى. ياپونىيەنىڭ مەيدانى ئىنتايىن قاتتىق ئىدى. سىز بۇ خەۋەرلەرنى شۇ 1998-يىلدىكى نيۇ يوركتا نەشر قىلىنغان دۇنيا گېزىتىدىن ئاڭلايسىز، ۋەتەنداش. شۇلارنىڭ خەۋىرى. نېمىشقا سىياسەت ئوڭۇشسىزلىققا ئۇچرىدى؟ شۇ ۋاقىتتا، شۇ 11-ئاينىڭ ئالدى كەينىدە دېگۈدەك ئېنىق ۋاقىتنى ئېيتىپ بېرەلمىدىم سىزگە، ھازىر ئېيتىپ بېرەلمەيمەن ھەم. ئوتتۇرىغا چىققان ياكى شۇ يازما دۇنيا گېزىتىنىڭ ئۆزىدە ئېلان قىلىنغان خەۋەر، ۋەتەنداش. جاڭ زېمىن بېيجىڭدىن ئۇچۇپ، ۋۇتەيشەن تېغىدىكى بۇتخانىغا كېلىدىغان بولدى. دالاي لاما دارامسالادىن ئۇچۇپ، ۋۇتەيشەندىكى بۇتخانىغا كېلىدىغان بولدى. دالاي لاما بىلەن جاڭ زېمىن بۇتخانىدا كۆرۈشىدۇ. جاڭ زېمىن بېيجىڭگە قايتىدۇ. دالاي لاما تىبەتكە لىخاساغا قايتىدۇ. ئاجايىپ تەييارلىق، ئاجايىپ ۋەدە، ئاجايىپ پىلان دەڭدە بۇنى ئەمدى. مەيلى ئۇ رىۋايەت شەكلىگە كىرىپ كەتكەن بولسۇن، مەيلى ئۇ فانتاستىكا، فانتازىيەلىك، خىيالىي بىر دۇنياغا كىرىپ كەتكەن بولسۇن، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ جاڭ زېمىننىڭ ئىسمىغا، دالاي لامانىڭ ئىسمىغا مۇناسىۋەتلىك ئوتتۇرىغا چىققان ئىكەن، بۇ جىددىي سىياسەت، ۋەتەنداش. ياپونىيەدە جۇڭسەنپۇنى كىيىپلا قايتىپ كەلگەن، بېيجىڭغا قايتىپ كەلگەن جاڭ زېمىن دەرھال بۇ سىياسەتتىن يېنىۋالدى، ۋەتەنداش. شۇ ۋاقىتلا، 1998-يىل 11-ئاي. ئەمدى ھازىر مەن سىلەرنىڭ ئالدىڭلاردا ۋۇتەيشەننى ئېغىزغا ئالدىم، ھە، ۋەتەنداش. بۇ ھېكايە قانداق ھېكايە دەپ قاراپ تۇرۇڭ. ۋۇتەيشەن سۇن ۋۇكۇڭنى ئاستىغا باستۇرۇپ قويغان تاغ ۋە شۇ يەردىكى بۇتخانا. جۇڭگونىڭ تارىخىنى بىلىدىغان ھەر بىر ئادەم تولۇق چۈشىنىشلەركى، جۇڭگو تارىخىدا قايسى بۇتخانىدىن بىر راھىب چىقىپ، ياكى قايسى بۇتخانىدىن بىر شاۋلىنسى چىقىپ، ياكى شاۋلىنسىنىڭ چامباشچىلىرى، مۇشتلاشچىلىرى ئوتتۇرىغا چىقىپ، جۇڭگودا، جۇڭگو ئىنقىلابىغا ياكى دېھقانلارنىڭ ياكى يەرلىك خەلقنىڭ ئىنقىلابى دەپ ئىنقىلاب قوزغىغان جۇڭگونىڭ تارىخى يوق. بۇتخانىدىن ئىنقىلاب چىقتى دەيدىغان جۇڭگودا تارىخ يوق، ۋەتەنداش. بۇددا راھىبلىرى ئىنقىلاب قىلدى دەيدىغان تارىخمۇ يوق. جۇڭگودا بۇنداق تارىخ يوق. سەن بۈگۈن ۋۇتەيشەنگە قوراللىق ساقچى قىسىملارنى ئەۋەتتىڭ. ۋۇتەيشەن دېگەن يېرىم باركەن، ئۇمۇ بۇتخانا، بۇ يەرگىمۇ قوراللىق ساقچى قىسىملارنى ئەۋەتتىڭ. نېمە ئىش بار؟ ئىككىنچى، يەنە بىر تەھلىل قىلساق، يېقىندىن بېرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھېسابىدا ھېچقانداق پۇل قالمىدى. پۇل يوق. بۇتخانىلارغا چۈشكەن پۇلنى يىغىۋېلىش ياكى بۇتخانىلارغا چۈشكەن پۇلنى، ئاشۇ بۇتخانىنىڭ راھىبلىرىنىڭ قانچىلىك تاپشۇرۇشىغا قەتئىينەزەر، ھەممىنى يىغىۋېلىش ياكى مۇسادىرە قىلىش خاراكتېرىدە. بەلكى بۇنىڭدا دىنىي ئېتىقادقا ۋە بۇنىڭغا چەكلىمە قويۇشى مۇمكىن دەيمەن. لېكىن بۇتخانىدا قانچىلىك پۇل بار، ۋەتەنداش؟ ئۇ ئېتەكنى ئېچىپ، ماڭسا ئالدىغا تاشلاپ بېرىدىغان بىر يۈەن پۇل. قانچىلىك پۇل بار بۇتخانىدا؟ قانچىلىك بۇتخانا بار جۇڭگودا؟ بۇمۇ ئېغىزغا ئاقمايدىغان گەپ. بۇتخانىغا كىرىپ پۇل يىغىدۇ دېسە ماقۇل. شۇنداق سىياسەت ئوتتۇرىغا چىقسا، بۇ بۇتخانىنىڭ راھىبلىرىدا قانچىلىك پۇل بار، ۋەتەنداش؟ ئۇنداقتا، مەن يەنە بىر سوئال قويۇپ باقاي، ۋەتەنداش. بۈگۈن ۋۇتەيشەننى قوراللىق ساقچى قىسىملار مۇھاپىزەت قىلىۋاتىدۇ. ئەتراپىدىكى بۇتخانىلارنى مۇھاپىزەت قىلىۋاتىدۇ. تاغ-تۇرا، جىلغىلارنىڭ ھەممىسىدىكى ساقچى قىسىملار. يەنى ئۈچىنچى قويىدىغان سوئال. ھازىر بېيجىڭنىڭ ئەھۋالى بۇ دېيىلىۋاتىدۇ، شى جىنپىڭنىڭ ئەھۋالى بۇ دېيىلىۋاتىدۇ، ۋەتەنداش. تەرەپ-تەرەپتىن كېلىۋاتىدۇ، مەيلى ئوخشاش بولسۇن. بىرسى دەيدۇ، جاڭ يۈشيا ئاللىقاچان ئۆلۈپ تۈگىدى دەيدۇ. بىرسى دەيدۇ، جاڭ يۈشيا قولغا ئېلىنمىدى دەيدۇ. بىرسى دەيدۇ، جاڭ يۈشيانى ھەربىي رايون قۇتۇلدۇرۇپ ئەكەتتى، ئېلىپ بېرىپ شىنجىن شەھىرىگە ئولتۇرغۇزۇپ قويدى. ھازىر بۇ ئارمىيەنىڭ قوغدىشى ئاستىدا جاڭ يۈشيا دەيدۇ. مۇشۇنداق خىلمۇ خىل گەپلەر. بۇ خىلمۇ خىل گەپ قانداق ۋاقىت چىقىدۇ دېگەندە، بىر ھاكىمىيەت تەۋرەيدىغان، داۋالغۇيدىغان، گۇمران بولىدىغان دەۋرگە كىرگەندە ھەر قانداق گەپ ئوتتۇرىغا چىقىدۇ دەپ مەن ۋەتەنداشلارغا بىر قانچە قېتىم سۆزلىگەن ئىدىم. بۇ گەپنى قويايلى، قانداق ئوتتۇرىغا چىقىشىدىن. بۈگۈن قويىدىغان بىر سوئالىم، ھەربىي ھوقۇقتىن ئايرىلىپتۇ شى جىنپىڭ. ھەربىي ھوقۇقتىن ئايرىلغان ئىكەن، ئۇ ئەلۋەتتە قوراللىق ساقچى قىسىملارنىڭ ھوقۇقىدىن ئايرىلدى دېگەن گەپ. ساقچى قىسىملارنى باشقۇرۇش ھوقۇقىدىن ئايرىلدى دېگەن گەپ. ھازىر ۋاڭ شاۋخۇڭ دېگەن بۇنىڭ مۇرىدى، شى جىنپىڭنىڭ مۇرىدى. بىر قانچە قېتىم ئۆلدى دېدى، ئۆلدىگە چىقىرىۋەتتى. بىر قانچە قېتىم قولغا ئېلىندى دېدى، قولغا ئېلىندىغا چىقىرىۋەتتى. ھازىر شىنخۇاشې، خىتاينىڭ ئاگېنتلىقى، رېنمىنرىباۋ، خىتاينىڭ پارتىيەنىڭ ئورگان گېزىتى، ھەربىي تەرەپ ئۆتكۈزۈۋالدى دېدى. ۋەقەنىڭ تەرەققىي قىلىپ، ئەگەر راست بولسا بۇ خەۋەر، ۋەقەنىڭ تەرەققىي قىلىپ قەيەرگە كەلگەنلىكىنى پەرەز قىلالايسىز، ۋەتەندىشىم. ۋاي، شۇنداقكەن، شى جىنپىڭدا نە قوراللىق ساقچى قىسىملار ھوقۇقى يوق، نە ئارمىيە قوماندانلىق ھوقۇقى يوق. ۋۇ تەيشەنگە ئەۋەتكەن قوراللىق قىسىملارنى كىم ئەۋەتتى؟ سىز بۇنىڭغا سوئال قويۇش بىلەن بۇنىڭغا جاۋاب بېرەلەيسىز، ۋەتەنداش. ئەگەر پەۋقۇلئاددە بىر ۋەقە بولىدىغان بولسا، ئۇنىڭغا نە ئارمىيە، نە قوراللىق ساقچى قىسىملار ئىگە بولۇشى كېرەك دېيىلىدىغان بولسا، بۇ دۆلەت ھالقىغان ۋەقە. بۇ شى جىنپىڭنىڭ قوماندانلىقى ئاستىدىكى، يەنە بىر ساقچى قىسىملىرى ۋاڭ شياۋخۇڭنىڭ قوماندانلىقى ئاستىدىكى ئىش ئەمەس، ۋەتەندىشىم. بۇ دۆلەت ھالقىغان ۋەقەدۇر. تەرتىپ ساقلاش سېنىڭ مەجبۇرىيىتىڭ. كىم قوماندانلىق قىلىدۇ، كىم قىلمايدۇ، ئۇنىمۇ قويۇپ تۇرىمىز. بۈگۈن شى جىنپىڭ بارمۇ، يوقمۇ؟ ياكى سەي چى قوماندانلىق قىلامدۇ، ئۇنىمۇ قويۇپ تۇرىمىز. مەن دەيتتىم سىزگە، ۋەتەنداش، دۆلەت ھالقىغان ئىش دەپ ئاتىلىدۇ. نېمە ئىش؟ تەسەۋۋۇر قىلىپ بېقىڭ، ۋەتەنداش. مەنمۇ تەسەۋۋۇر قىلىپ باقاي، زادى نېمە ئىش؟ مەن ھازىر باشتا بىر پاكىتنى قويۇپ بەردىم سىزگە. خىتاينىڭ بۇتخانىسىدىن ئىنقىلاب چىققان ئەمەس خىتاي تارىخىدا. سەن نېمىدىن قورقۇپ ۋۇ تەيشەننى قوراللىق مۇھاپىزەت قىلىدىغان بولۇپ قالدىڭ؟ ۋۇ تەيشەندە نېمە ئىش بار؟ فۇ تەيشەندە يەنە نېمە ئىش بار؟ ئۇ يەردىكى بۇتخانىلار ۋە تاغ تۇرالاردا نېمە ئىش بار؟ ساڭا كۆتۈرۈلگەن، ساڭا قارشى قوراللىق ئوتتۇرىغا چىققان بىر ئىش بارمۇ؟ يوق. ھېچقانداق خەۋەردە بۇنداق خەۋەر يوق. نېمىشقا بۇ يەرگە قوراللىق ساقچى قىسىملارنى ئەۋەتىدىغان بولۇپ قالدىڭ؟ ئاندىن تاغ تۇرالارنى ھەربىي گازارما، مەن تۈنۈگۈن دېگەن نېمە دېگەن؟ ھەربىي بازىغا، ھەربىي رايونغا ئايلاندۇردى بۇ يەرنى دېدىمغۇ، ۋەتەنداش. نېمە ئىش بار، ۋەتەنداش؟ تەسەۋۋۇر قىلىڭ، ۋەتەنداش. ئىككىنچى، ئارىلىقتا بىز مېڭ جۈجۈڭ، تەيۋەنلىك سىياسەت پروفېسسورى مېڭ جۈجۈڭنىڭ سۆزىنى ئېيتتۇق. ئەگەر ئامېرىكا چىڭ تۇرۇپ، دەسسەپ تۇرۇپ ئىش قىلمىسا، تەيۋەننى جۇڭگو كومپارتىيەسى ھېچنېمە قىلالمايدۇ. ئارىلىقتا شۇنداق دېدۇقما؟ بۇ قېتىم گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن رەئىسنىڭ جۇڭگو قۇرۇقلۇقىغا بېرىشى ۋە بۇ سەپەرنىڭ كەينىدە ئاجايىپ بىر زور ئىش بار. مېڭ جۈجۈڭ ئۆزىمۇ ئېيتىپ بەرمىدى، مانداق ئىش بار دېمىدى. ئۆزىنىڭ گۇمان قىلغان گۇمانىنى ئوتتۇرىغا قويدى، ۋەتەنداش. مەن بۈگۈن ئەمدى ھەيران قېلىۋاتقىنىم، تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې ئايروپىلانغا ئولتۇرۇپ ماداغاسقارغا بارامدۇ؟ ياكى ئافرىكىدىكى گۋاناماغا بارامدۇ؟ قەيەرگە بارىدۇ؟ قايسى بىر دۆلەتكە بېرىشى، ئۇ ئېتىراپ قىلىنغان، ئېتىراپ قىلىشقان دۆلەتلەرگە ئۆزىنىڭ ئىختىيارى. بۈگۈن قانداق ئورۇندا تۇرۇپ، شى جىنپىڭ بۇنى كونترول قىلالايدىغان ۋە ئۇنى ئورۇنلاشتۇرالايدىغان دەرىجىگە يەتتى، ۋەتەنداش؟ ماۋزۇنى ئاشۇنداق قويۇپتۇ، شى جىنپىڭنىڭ ئۆزىنىڭ بىر قوللۇق ئورۇنلاشتۇرۇشى بىلەن پىرېزىدېنت لەي چىڭدېنىڭ ئايروپىلانى قايسى بىر دۆلەت تەۋەلىكىدىن ئۆتەلمىدى، كىرەلمەي كەينىگە ياندى. بۇ ئىشلار يامان جىددىي ئىشلارغۇ، ۋەتەندىشىم. ئەنىڭدىن كېيىن ھازىر ئەڭ ئاخىرىدا ئوقۇغىنىمىز يەنە بىر خەۋەردە نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى سېناتور ستىۋ دەينىس ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ كېلەر ھەپتە بېيجىڭگە زىيارەتكە بارىدۇ. قويۇلغان ماۋزۇغا دىققەت قىلدىڭىزمۇ؟ سېناتور ستىۋ دەينىس تىنچلىق ئەلچىسى بولۇپ بېيجىڭگە زىيارەتكە بارامدۇ ياكى ئۇرۇش ھەيدەكچىلىكى بىلەن بېيجىڭگە بارامدۇ؟ ۋاي، يامان ئېغىر قويۇلغان ماۋزۇ، ۋەتەنداش. بەك ئېغىر قويۇلغان ماۋزۇ بۇ. ئۇنىڭ ئۈستىگە دەيۋىس ئەپەندىنىڭ بۇ قېتىمقى بېيجىڭ زىيارىتىدە سودا مەسىلىسى، تاموژنا بېجى، سودا مەسىلىسى، تاموژنا بېجى، پەن-تېخنىكا مەسىلىسى، تۆتىنچى مەسىلە گېئوپولىتىكىلىق مەسىلە، رايون خاراكتېرلىك مەسىلە. دېمەك، بۇ سۆھبەتنىڭ شۇنداق جىددىي سۆھبەت. ئاندىن دەيۋىس داينىس قايتىپ كەلگەندىن كېيىن، 5-ئاينىڭ 14-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭنى زىيارەت قىلسا، بۇ سۆھبەتنىڭ بەك جىددىي سۆھبەت بولىدىغانلىقىنى، ۋەتەنداش، ئاي، مەن باشتا سۆزلىگەن، سوئال قويغان، رېتورىك سوئال قويغان، جاۋابىنى سىلەرگە ئېيتىپ بېرەلمىگەن ھەم ئۆزۈم تاپالمىغان، تەھلىل قىلغان مەسىلىلەرنى مەن تەھلىل قىلىڭلار، تەسەۋۋۇر قىلىڭلار دەپ ئۆزۈڭلارنىڭ ئالدىغا تاشلىدىم. ھەممىسىنى بىرلەشتۈرۈپ، بىر پىكىر قىلىپ، ئويلاپ، بۇنىڭدىن ئەقلىي خۇلاسە چىقىرالايدىغانلىقىڭلارغا ئىشىنىمەن، ۋەتەنداشلار.